ناظرین السلام علیکم. ملاقات کس أزکس شمارس منز مے سید بیاکھ مہمان یم چھ عبدالسلام مرضی صاحب یمو چھ پان تہ شاعری کرمژ تہ سلسلہ چھ سمد میر صاحبن أس کرو یمن سے کینہہ مختصراً کات بات یہ شاعری متعلق یہ ذاتی زندگی متعلق تہ بیٚیہِ پرژھو کینہہ سوالات. عبدالسلام صٲب السلام علیکم. وعلیکم السلام. حضرت اَسہِ ؤنۍ تو تُہۍ کَتہِ چھِو گۄڈٕ زامٕتۍ، گَریُک ماحولا کیُتھ اوس، تعلیٖم تربیت چھا کٔرمٕژ کینٛہہ ظٲہری نہ ظٲہری؟ حضوٗری علی ٲسۍ زامٕتۍ پال یاربلس منٛز، ییٚتہِ پَلیمٕتۍ تہِ بَڑیمٕتۍ. پال یاربل صفا کَران صفا ییٚتہِ چھِ پَلیمٕتۍ تہِ تعلیٖم پٔرِم چھَنہٕ سِول تعلیٖم دُنیٲیی تعلیٖم پٔرمٕژ کینٛہہ. اچھا اَسہِ اوس حضوٗری علی مٲلِس یَتھ سۭتۍ شوق. ٹھیٖک. یِم ٲسۍ گژھان یِمن اوس فقیٖر نب صٲب سُنٛدُن. مٲلِس کیاہ اوس تۄہہِ ناو؟ تٔمِس اوس ناو غلام محمد مہراج. اچھا اچھا. یِم ٲسۍ مےٚ پانَس سۭتۍ سۭتۍ پَکناوان. ٹھیٖک. لۄکچارَس. اہن حظ لۄکچارَس تقریٖباً 15-16 وُہَر تانۍ اوس حضوٗرمَس سۭتۍ پَکان. ٹھیٖک. پَتہٕ گوٚو اَکھ دۄہ اَکھ بَنیو بہٕ چھُس أمِس سۭتۍ پَکان مٲلِس سۭتۍ وٲلِو بہٕ کھوٚتُس صفا کٔدٕل لال چوک چھُس پَتہٕ ووٚتھُس صفا کٔدٕل. صفا کٔدٕل بوٗز بہٕ گٮ۪وُن. ٹھیٖک. کَنَن حظ مہدٕ پٮ۪ٹھ تہِ گَرِ. اچھا اچھا. مےٚ اوس تٔمِس بیٚکِس برادَرَس ناو رَسہٕ بَرِ. اَتہِ بوٗز مےٚ گٮ۪وُن بہٕ کھوٚتُس گٮ۪وُن بوٗز. ٹھیٖک. بہٕ گوس تقریٖباً 10 بَجے. أکِس بَجہِ تام چھُنہٕ مےٚ خیالا گژھان گَرٕ گژھُن کینٛہہ. یُس اَسہِ شامُک رٲژ رٲژ پَتہٕ کٔر گٮ۪وَن والٮ۪ن چاے پاے سَمد میٖر صٲبٕے وٕچھ مےٚ. دوٚپُن گوٚبُر ژٕ کیٛاہ کَران گَرِ چھِ ژھانٛڈان. ٹھیٖک. تُہۍ چھِو گَرِ درٛامٕژ ژھٕنہِ گَرِ چھِ ژھانٛڈان. دوٚپُن بہٕ وۄتھ نیر خۄدایَس حوال گَرِ چھِ پٮ۪وان. ٹھیٖک. بہٕ ووٚتھُس صاف آبہِ پٮ۪ٹھ نیوٗ تَتھ مٔلِک صٲبَن تَتھ کَمٕے دوٗر. مےٚ اوس مول مَزرَت گُزریمٕژ. مول پرٛارنہِ کوٚت چھُ گوٚمُت. دوٚپُن سۄ چھِ شَر کٔرمٕژ. یوٗتاہ کوٚر أمِس سَر دوٚپُن ژٕ کَتہِ اوسُکھ. ٹھیٖک. ژٕ کَتہِ اوسُکھ کُنہِ. مےٚ اوس حضوٗر مومنٕے پوٚژھ ژٕ لایہِ ژٕ یا ترٛاو ژٕ. بہٕ اوسُے صفا کٔدٕل گٮ۪وُن بوزان. تَتہِ اوس فَلٲنۍ فَلٲنۍ دوٚپُن وَن سا نہٕ أزۍ گٮ۪و. مےٚ اوس تٔمِس ٲس جگرِ ہُنٛد تٔمِس زیدار ہُنٛد پٔٹِو واس کَٹھ. مےٚ چھَنہٕ خبر ناو کیٛاہ. دوٚپمَس سُہ گوٚو سَمٕجھ. وۄنۍ چھُ یہِ تٔمۍ سُنٛدُے پاس کھےٚ بَتہٕ شوٚنٛگ. دوٚپمَس پَکان چھُس تٔمۍ سٕے سۭتۍ منٛزٕ گژھِ صُبحَس گوس بہٕ بیٚیہِ بیدار أمِس حظ بیٚیہِ گوس بیٚیہِ گوس بہٕ سَمٕجھ صٲب. دوٚپُن بہٕ حظ گوٚو بہٕ کارٕ کار مکار. ٹھیٖک. کَران مےٚ دوٚپُس نہ مےٚ گوٚژھ کینٛہہ سَر ہاے لَگہِ. دوٚپُن چھُکھ لوٚکُٹ مےٚ سَہ حظ ژٕ چھُ لوٚکُٹ اَتھ چھُنہٕ اَتھ لوٚکٹِس چھُنہٕ کٲژاہ وٲنٛسَس تَمہِ وِزِ تَب تقریٖباً اَسہِ أمِس سَدا ٹھیٖک لگ بگ مان ژٕ باجے دِنۍ اہن حظ یہِ ؤنِو دوٚپمَس شیٖرِ پٔزِ پوٚز وَنان شیٖرِ پٔزِ پوٚز پوٚز وَنان گژھ بیٚیہِ پَتہٕ نٮ۪ماز پانٛژھ یعنی یِمن میٖر صٲب یِمن نصیٖحت کرناوان نصیٖحت یِم کیاہ چھُ کران ییٚمہِ ساتہٕ مےٚ أمِس یہِ موٗد دوٚپُن مول چھُ أمِس مول چھُ مول چھُ بُزرگ دوٚپُن تیٚلہِ کر تٔمِس خدمت بیٚیہِ ووٚن یہِ أمۍ کیٚنٛہہ پونٛسہٕ تَتھ دوٚپُن گژھ یَتھ سۭتۍ یَتھ سۭتۍ بہٕ چھُس پَکان أتھۍ سۭتۍ منٛزٕ گوٚو کیٚنٛہہ ٹایم مےٚ چھُ اَتھ سۭتۍ یِوان دۄہ کھۄتہٕ دۄہ مَزٕ دۄہ کھۄتہٕ دۄہ مےٚ چھُ پٔتمہِ تار ژھٮ۪نان دِکھلٲجی ہِنٛز خرابٲجی ہِنٛز یِم تہِ تار مےٚ پَتھ کُن ژھٮ۪نان کھُلوٕے ییٚلہِ برونٛہہ کُن چھُ مےٚ نوٚوُے نوٚوُے دُنیاے منٛز پَتہٕ گوٚو میون قٕسمہٕ یِم درٛاے یِم دُنیا منٛز. اچھا اچھا. سَمجھ ژٕ کَم ٹایم چھُ مےٚ أمِس سۭتۍ تور ساڑ ژور گٲنٛٹہٕ آسان کَم نہ تَمہِ پَتہٕ ٲسۍ وا گژھان تِمن نِش کِنہٕ یُتھ سوا کِلے نہ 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 گژھان باضٲبطہٕ پٲٹھۍ. کوٚت ٲسِو گژھان؟ فٔسٹ کٕلاس. تِم ٲسۍ پَتہٕ تِمن دۄن نمبر لاگان. اچھا اچھا. یا تور ٲسِو گژھان؟ تور ٲسۍ گژھان. اچھا اچھا. گژھان ٲسۍ اَصٕل پٲٹھۍ فٔسٹ کٕلاس. پَتہٕ درٛاے تِم دُنیاہَن منٛز. اَہن حظ. دوٚپمَس بہٕ گوس پَتہٕ ہُہ بےٚ بَس ہیوٗ. اَہن حظ. بہٕ اوسُس واریاہَن فقیٖرَن نِش مگر نَظرِ کار ما کوٚر نہٕ کٲنٛسہِ. اچھا. پَتہٕ گوس بہٕ چٲنِس سَرَس کھٲر کِنۍ کاوٕ ڈور. اَہن حظ. أمِس حظ کیٛاہ اوس أمِس ناو کاوٕ ڈَر اوس فقیٖر اَکھ مےٚ چھُنہٕ ناو وٕنکٮ۪س یاد پٮ۪وان کینٛہہ. سُہ اوسا یِہُنٛدُے تٲلیٖم؟ اَہن حظ یِہُنٛدُے تٲلیٖم. اَہن حظ. یِہُنٛدُے تٲلیٖم. نَب صٲب ما نَب صٲب نَب صٲب یِم ٲسۍ فرجہِ ٹیبہِ ہِنٛدۍ چیبہِ ہِنٛدۍ دِوان. اَہن حظ. سُہ ووٚتھُس بہٕ دوٚپمَس کیٛاہ بہٕ کَرناو یِتھ کٔنۍ دوٚپمَس یہِ گژھِ کَرٕنۍ.
Yani tavacı durdun? Geldi. Aynı o an yedi az. Ne vakta şu meşhur buldun, arız buldun, meşhur buldun, vakta şey, fakir karan, tövbes, gör azmayış. Tala hemşe diyor şu akar, gör siz de ben, ne yuva reason ki. Ne ne, ben ya buldum, ne ne, ben ne bakayım, ne ne ne, şu akşam pat tövbes, kanun şu akşam şu beyt beygasan, beyt beygasan. Aşa, pat gos, dede ekliyip, hemiz nişken, pat gos, öyle kongres niş, namçı bana. Tim tez mir sözü. Tim tez mir sözü. Taru taru posu bir sözü. Abdullah bir sözü. Yani söz mir sözü damat timiz basan sabah. Ah hadi mi basan sabah. Hadi mi seçti? Pat çıldı. Dada dada kasan beni peyin bişini basa aman ki de ben pagayın köyü şey. Pagayın köyü. Doktor samkı ben de dergazı mı dağlardı. Ben tükel parayışan. Mesela işte bu dömür tıkış mırın pulumun. Aşağı aşağı. Sıkas mıran polumun, taytfi nafar yitken şey demin ha, obdehi mani. Aşya. Benim seni mıran şey tasım ana. Sıkas da sahali sakin alım. Tuvatı da pırsan pırsan. Tren çangın pe onu kalsın. Marvel tayin. Marvel perkutus polumun, polvan perkutus. Şu için olsun da sakin, ben mıydız? Tuvatı da. Timoş karantayım saat. Nendir, nendir. Yani zemindar işte. Kimoş karan hazır durmaz o nyandı. Nyandı karan karan. Yim yutuyum o nyakur nadar pen de o dağ ne parası. Yim kır ne de bol bol. Görme salan. Ne de sığır. O bir de yim anı sığır kuş bu hoy sığır. Ben var boy boz bir. Ama bir an ona da patır. Hem bir sığır gecikir ahmet kerenas khan da ayı. Dıbınız an bir çay, nasıl çay yiyemezik ki. Kedin kim, timon çımanan gamit pek kreş gül. Ben bir şey çay, çay, bocaz, boş sitas, bir gar olsun. Şey çaya paya gidi, asıl ver. Dövün kayıt olsun. Kayıt ver kodu, bu onu metelis. Dövün tel karak, ne yuvanı çayın kadar, tel ikisi pakam, ben soruyorum. Hoş geldin. Bıdras yet parın, tabi ne var lan sarkıda. Ne bu gece ne sarıp, o tatan dras en kol bir ya. Dövün valı mı, çalakın et, mastı var. Görüm ne şey. Kalsın. Ne ben ya. Ben de mokul kaynı doğru çıkarsın. Ben bu sahasın yuman bu. Dümün agar ösün yuman kursa ayı yuman doğru yuman. Agar ne deyim yuman yuman. Gası yatsın. Hadi ki. Oğuz baka hemşeyi. Hemşeyi ben yıkmış. Kama kara kya isu tat doğru. Kama kara ses karan ses yer baş baya. Aşe ti. Kupay kinyas. Rokinyas diyas bu püri sak. Ti. Aynı kinyas benim şu vakasam vatlan çaldı. Aşe. Bozum ağır bir pomoz yanayım, biz lagin riti riti litrası gibi litrası. Tiii. Döyle sarıf köyeli köyeli kola tap. Pat koyup sen döyüm sapma aşağı bir geç. Anladım. Dokun hata sen. Allah aşkına var. Manku cimmayı bu. Çüşü de çüş. Anladım. Sıkı asfala incay. Ta çüş. O kız hat çalak. Kanadır. Aşkım. Daz gir sorun. Daz gir sorun. Pek pekmiş kanadır. Aşkım. Bakı o sözüyle öyle. Sıbın ört saç baş bagen yok içme bana. Atani kastı bana cevabı. Evet. Yok bu da bir tecek kıyımız. Mes kastı da bunun bari kısmatı buyundur o iş. İsmi bana yok. Çünkü böyle bari kısmat. Mayıs Sıbız. Evet. Sıbız gol bir bil. Mesela. Ay da bu neyin mayıs Sıbız yoksa bu çocuk var. Çekarım. Almasam kendim de var. Yem maksat mı kesan trenden mi? Trenden onu mu? Yi. Yi kesan şimdi. Yok mu galiba bu boy kesan galiba kesan diye bir. Şam ay da şu şam ay bu kesan bir. Yo ya da kahab gibi an nakti mi sen ne zaman ne zaman sen zaten öyle bir adam. Ne bu insana bu adam bu yok yok. Yani yutsa bana şu yedi şu yine uğur şu. Ay yok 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 yok. Bilkul az mı işi karan? İşi yok yok. Anladım. Şöyle sarı sıkayım sarı. Babasım Müslüman. Müslüman da Suudi milliye. Yuvar milliye. Bakar ile Resulü kadar açmıyor. Hı. Dedim ben atıp koyayım. Şu turayım saat bir yer. Evet. Bir yapsın. Yorgun mansını diyecek. Anladım. Dedim ben ahir diyecek. Ben meşe yürüsmeyi abba baba. Dedim ben rava samayi kresi. Rava samayi kresi. Yuvasını yuvay. Dedim ben mehal yapsın. Mahçukamız taç vur şimdi. Senin kutu açı burası gatsın. Aynen. Bir tanıka cevabı. Anladın.
چود بایی مسیدم باکان ساتن آرسن بیدم سایت دیو اکی بایی رو دهتانیم از خدای حسن بیار بینی تو امسی گویم سال دب مقا تکنان ستا اپ بود کشتو جنجیس مقان اسموش چی عبد الرحمن بی بی سب نیچی سمیس من آید رحمن زور تو قسمه تیسی نہ وجہ کیا اس گسان یم کیا جس تے سوزان پانی پر بیس نہیں تے من نش اس نے تے مکات حسن یعنی تے سان خدا ای بے زمان اچھا جس میں واش کر سن ہاں اچھا ہو تو اس بے ہند پانی کی ہند زمان تے سخت ہاں نہ اگر سکا کاس مان ہے تو پسل مان تو ہند تے پار ہاں محنت سو کر ہاں زبردست زبردست ہاں چراتم چنے سرس کر کے مس کرم سلام یمن کیا اس نو عبد الرحمن دوبی سلام رحمت دوبی سے کہنا ہاں سوس کام پینشن پینشن پراس ٹھیک کا وائدن ہاں وائد اس کا بیٹھ گیا ہم تو گانا جو ائے ہیں ہاں اچھا ایمن نے سارے میں لوگوں جس سے مال جو ہے پاؤ یہ وہ سن دوپن سے چھ پاؤ ہیں یمن جو دوپن پوسٹ دوپن پوسٹ دوپن سے نہیں مال جو ہے پاؤ تو دوپن میں کرنے سے سب دوپن وچ یہ گوسس ہار میون سُہ چھ مین ہوئی دوپن سے بابا یہ چھ پوسا سو درگاہ گژھن دوپن سے بالا گژھن بیگ دما کھت پون سے دمان سے چھ بین زمان اس کو تکا چھ کران کا دوپن سے زمان تے کا کات کیا چھ میں اس کات کیا چھ میں نے بو سی دوپن ہا کو میں بس نو ان سے کرا ہاں دو ہا دو ہا پات کر کھلا ہے جی سی ہے اس بنا لیتا نے برکن مقام مسجد کامبر کامبر اول میں سب نے سوالے تے چھ بابا یار بس نال جی کی خوش نال جی کی دادا کہے مست وی بول پتہ نہیں ہوئی اچھا دیو سن اس یار بیاک تے باغ تے میں سنا میرا جی ہاں سو سب روزان کی پوری ٹھیک تنی کر غلام رسول لے چھ سی تو سے مندر مہاجر ائی مہاجر پر ہاں نانا جان غلام رسول لے نہ بھی ماسن نہ ویسے صفا کر لو دانا یوسف مقامس بیر کوئی مسئل کال بات کہ میں نے زیدی جہاں نیم کیا نسل تو سے من چیلی پاہنے خوٹی کام بھی رہنے لوس پر تو دھان ویرین امسی پھوار چلا تھی بیٹی یو کال ایسا سے ایسا اچھا تم گئی پت رامتا گیت تم گئی رامتا گیت اچھی خیل پت گئی لکن تھی تھی تم انہوں سے پانا دایا اللہ ویا اللہ کیا ہاں تم انہوں پانا سایا پورا اکسی میٹو اچھا اچھا پورا مویس میٹو چھو سن یہ مجھ پان بھارس تے گئی مگر اس نے آرڈر کول مگا سے کیا ہے بس وہ سے ٹھیک تاج پڑ گئی واپس دے کا تاج ڈر گئی گسان بن پتہ یم ساتھ امس اس میں ان کو امس پرست میں امس نہ نہ نما چھ گس کرن کا ہے جو پن نہ تو چھ چھ اچھا روز پانچ اس کا رس ٹھیک جو پن روز پانچ نمازن پاتا تھا کیا سب سے کرن تو روز تے سی ٹھیک باقی پھان پھیلی بھی تا دیچ رہا بھی بچ بچ کا پتا ہاتھ میں شیو شیو جائے گا رام لوگوں کو تین کا پت کیا جو کرا پت اس چھلان اس کو جائے اچھا من میں نے داخ لوگ برادر سوچ میں لکھان کران کیوں چھو کس موجود ہے اچھا پت کرمو چھو تیمو شویدی تے ایمو کی سلسل کس پر سپود سلسل سپود ایمو یعنی ایمان فقیران تھی چھو تے شویدی کرمو سکر نا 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 ایمان تھی وجہ کیا گو کی زانی کار نہ بوجھ دا ابتدا کیا ہوا شاعری یہ ابتدا ہوا شاعری روز روز لیلی اشو سمجھ میرن دو ہاں سمجھ میرن دو من دوان کارام سوی اجی کاند اچھا اچھا کس نے بلا رہے نہ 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 یہ کھان کو اچھا نہ دو کران نہ سوی نہ بلا نہ برابر ہے آسان یہ شو نہ بلا رہا نہ بلا رہا نہیں یہ شو بھی جاؤ کہاں نہ بلا اچھی یہ ہاتھ سے پھارا لوں نہ بتانا نہیں کیا اچھا اچھا جوان آمیش کرانی مجھن سے تکیہ شیمانی سب ساماما پسائی جس من آشکا شیمانی مجھن کیا ہمچ کنن ایت کنن بہت سو شویر پوٹی بیقل ایجی من بخود جو اشتا آلی میں دو بچ من بزرگن آنا چیئے پس بزمین سوزر
تو مثلا فکر چودیم جال تان کردن دادم گفت تا خودی یشتا دن یشتا خودم این می بزارکش مثلا که اینه کان شاید سوچ نفکر کنی شاید که اینه کان سوچ نفکر کنی بازارشون ضروری شد شاید یا شاید یا یشوب به مسمان نیوم دادم نصب بود اگر کام این دادم سوک سامان بیار نه نمون می نبشه سامان بیار نمون می تو بازار که اینه کان شاید دادم اگر کان سامانش می نبشه بشه فرنس نه اما دستگاه کانات کان اگر از رابطه نه کانات کان کاشی باتی تیری که گوشت نگ بیانو یک اسیمی سرالو آد هیچ دعوا که تو بشه بریش یعنی تو تور تیری که اتی ما بالکل این تور می خوزم مگر پور چیز می دونیش یش کاش من سی پس گفت یه بگوش مامونی سه تا مامون بود من تو پیش میشم آن سی اگر کامی Ben yüklüyüm ki karşı mı? Geçti aslında. Nasıl o sayı şey yapıp, emsinden sonra, bağaya şey yapıp, onu kaldık. Zıpansın beni. Bu kadar sonra zandı çoğumuyor, çağırırsın. Yani mir sarını şey yapıp. Mahanım lan, ben peki içine kalsın. Çekil, babası var mı, sığırıp taşıp, kalkar da şey yapıp. 5.9 beraber sıkıntı, ben Mahmut'u sıfır دوبنا کوز ام گوردگ بوست ایچ نشه که اخر هنا اس اش کو طوفان اس موکل میون چ سره ده شو گودی چ سا پانس پانس وان اس تاس ما رو دی وا ماشی پاکس تاس کادر دان دینن مان چون پانون یا سال ال ناوس لای پان سا موکل میون چ سره ده شو تو اون بچه شارشی اون مس ما دکوت مس مره سلام اس امس کام زانه یانه بی ویل ویل بود سر دار، اثرت کرد تا سر مم نواتمان، مکل نیومد سر دش. این رت می میان گذاشت کردن مون، دکن مونی باید سر دار میگوشه نه؟ که؟ ایتی چی بی بی تو پنج میلیت مزلی چی بیا؟ گیو که لاته ای دل ماین دل نوم دل پر نوم نفایش با شات و سوان از پانی متور دل پر نوم نفای. گیو که دیم ایتی باید پادگون نپرسن. Yani patrolcu tuş patrolcu ya patrolcu yok mu ampas bu açık şu bazı konuyu bağ zaten hafta bir tur zaten ne bu tur bağ zaten ya Resul kardeşim ne ne şimdi patrolcu var ya var ya ne şimdi patrolcu ki iki kitap var anas bir çok da beş gün kadar anas patrolcu ne şimdi akat ör bu yim böylesin mi açık çok mu pişti این پاتولوگو به بیش کنن از کشوری کنن که به جاد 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 مان هرگز من مون کور نکنش کی یکی از سوار تو از پرانی نیت کرده به بانو وایت استی باست دن این کام هدر است که این ماشین مانی که یه نه دو دو پس لش می دیم کتاب گذرن آت یعنی گردنی چه تاییه گردنی چیه اشکن کراش یا دام بیاکش تن پتایی گودر گودر یه چه دیگه تریم چی یکی ای تریم چه پتا گنجی اشک گنجی اشک ایم چه تا اکادمی تو چپار مزه اکادمی تو مدت متی مدت متی آتش ایم داد یعنی تیم چی تا سابسیتی دیما یعنی چپال نکرد آنو دو چپال یه چپال پانس یه من تی چپای پانس پانس آره دو تیم پس رادیوس من گیاهی می‌آورم. آره، رادیوس من چه زیم می‌گم؟ اچه. تا اینجا من پرسوک آت می‌دیک تا سوالا و والا کیه مو؟ سوال پرسیم و چطوری ول تا کاتی که آت توی کمین شو؟ اچه. باز. پس بر وات ری بیا. یه. اچه گنجشی. آه گنجشی. اینی تیم چن آت بار اسم تا چی؟ تیم من تیم من رو کاتی که. پس گفت سهلا. اچه. پس کارهانه یه چیو؟ اچه. تیم اسم من رو توی کیزم. اس کارو کسی پس گو سالا اچھا سالا بیری گو تاج گو سیجو سیچویشن تیجا نه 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 گو بس پات پیم اوتر پاتیم نهی بر ٹھیک ٹھیک اوتر تیمو مون هم ان سالا گیا کاتا سو سیگینگ اچھا تک بہت بہت چلا گا اچھا نہ بوشوس ارز کلان یتھی یم کتاب چھنا تیم اپرو خطر رٹان تیم چھنا یم شعرس پرسان تیم سوالا ووالا چھا پیس پیس سوفی شعری چھا پیس پیس سوفی شعری یعنی عام تے اگر گاسی تیم اس طرح رٹان
پٲدٕ کوٚرنَکھ پاک ذاتن آفتابے پوٗرٕ زن نوٗرٕ بُرتُے پاے تاس ہا یا رسول کرتم نظر نانۍ بوٗزُم ناو چونٕے لاران زیرِ در سانہِ دِلسٕے تٔجِم تھر تھر یا رسول کرتم نظر لول چونٕے چھُم دردِل روٚٹ مےٚ دردِل آز کرُم حجہِ مُشکِل چانہِ نظرِ ژلنم شر یا رسول کرتم نظر ہول چونٕے ہول چھُ مےٚ یتھ یتھ جِگرس لول سۭتی نٔنۍ وٕچھتھ چانہِ نظرِ باغ دٲدۍ بلنم یا رسول کرتم نظر ناتھ ؤنۍ مےٚ کانٛہہ صوٗفیانہ غزل ما چھُو تۄہہِ ووٚنمُت بِشمار کانٛہہ چھُو تۄہہِ زِ نظر تَل یا ذہنَس منٛز کیٚنٛہہ اشعار تھوڑا بہت ما چھُو کانٛہہ کُنہِ غزل زبٲنی یاد یار سُنٛد شیٖن ہیٚکہٕ بوٗزُم کَنے اہن حظ منٛدر منے چھُ سَوران اہن حظ ہیٚس روز زامو زامو ییٚلہِ کَر ژھٮ۪نَے اہن حظ منٛدر منے چھُ سَلان تِم پَتہ چھا وُتمُت کِنہٕ منٛدر منے چھُ سَلان تُہۍ چھِو شٲعری منٛز لیکھان لگ بگ یا تقلُف وَنان مٲلۍ سلام مٲلۍ تۄہہِ چھُو اکھ کلام لیوٚکھمُت یَتھ چھُ لیکھِتھ دَردِل لَلناو کارِ علی یہِ چھا کانٛہہ کارِ کارِ علی اگر نہٕ کارِ علی آسہِ اَتھ چھُ تیٚلہِ کِتھ کٔنۍ اچھا بہٕ زَن پرٛژھا وۄنۍ کیٚنٛہہ الفاظ چھُو تُہۍ شٲعری منٛز وَرتاوان مِثال بہٕ وَنہٕ کَبَک رفتار چھِ أسۍ وَنان کَبَک رفتار یہِ کیٛاہ گوٚو کَبَک رفتار کَبَک رفتار گوٚو کانٛہہ گُرۍ سوار چھُ دوران سٮ۪ٹھاہ تیز چھانٛٹہٕ سۭتۍ پَکناوان گُرِس کیٚنٛہہ پَتہٕ بیٛاکھ گوٚو کانٛہہ پَکہِ پانَے آز کوٚتھٕے تٔمِس چھَنہٕ چھانٛٹہٕ کَرنہٕ وٲلۍ نہ کانٛہہ چھِ کَبَک رفتار میٛٲنِس اصوٗلَس منٛز پَتہٕ کیٛاہ آسہِ دَنہِ پَتہٕ یعنی وٕچھان رحمان کَبَک رفتار تیٖژاہ رفتار چھُنہ سُہ وٕچھان رحمان کَبَک رفتار رفتار گوٚو تیز ژَلُن اچھا تیز ژَلُن چھا وَنان کَبَک رفتار بیٛاکھ لفظ چھِ وَلتاوان اَکثر چیٖن چھِنا وَلتاوان چیٖن یہِ چیٖن کیٛاہ گوٚو چیٖن کیٚمے وَنان کُنہِ جایہِ وَنان وازٕ محمد منٛزٕ چیٖن کیٚنٛہہ سوزا گاڑٕ کَتہِ پیٛارُن اَفسَے چیٖن چھُم چیٖن دارُن چیٖن مانَس بِہِتھ چھُم شاہَس سۭتۍ کَران گُفتار کَتہِ پیٛارُن چیٖن کَتھ چھِ وَنان چیٖن چھِ وَنان چیٖن چھِ وجوٗدَس پنٛنِس أتھۍ چھِ سٲری چیٖز وَنان نہ بہٕ چھُس دَپان چیٖن کَتھ اَصٕل مِثال وجوٗد سۭتۍ کَتھ تانَس بَنٲو أسۍ چیٖن
چین گلاب سری سری تان چنین تلالا تان یه نهود مشابهی می‌دیم اون دمون می‌دیم آنا دانا تان یه دون دون باید بوش آچه بیشی ورتاوان اکثر شیری من اچه بوزک کان بوش نی تی کیا مطلب بود کام مثال کلیو پیش کت بود نتیجه مت بودی لات چنین اچه بوشان تو کام چه بوزان اینش بودن اکثر یا توشو شیر از لات بودن اچه بوزن تو کان بوشان آد دیو کا مثال یه دون عام انسان تری فکری بودی این چی می‌ساخت یه چند یه چو چند یه چو چند تکونه او آنه یشون من دیم نزدیک بود یشون من بچه بچه کان بود نه یه میزان تا وایت استفاده می‌کنم یه میشه که گونه وایت یکی از کمیت اسمش لایت کنم آنه یه میشه که بچه یه میشه که پاتوشار باید سوچی درک کنیم یشون من می‌دیدم درستن کش من گاز مامی می‌نیم نه سوچی علاقه بخشش کردن آره این چی بنا کام چه بچان، آج چه بوزان، کت پر، آج کت پر بوزان تا کام کت پر بچان. شکار. نه شکار. شکار. یه کلی. آه این بابا چه چه دو تی. آیا بیاکشی دستان سوفیان مرسی گسان اخ حالات اخ یا دون منان چه سکرچ حالات. تا تک می توی مثال بیش وقت که حالات اخ گسان سکرچ حالات. مطلب شکر چاله کیا نام شکر کی حالت وای اکثر چھو نا یا سچو صاحب شکر ہاں تے جبو صاحب شکر کیا ہے نا یہ شو صاحب تے کیا مطلب شکر صاحب شکر کا سن یا شکر کی حالت س کیا شاید صاحب شکر ہے کم صاحب شکر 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 اچھا شکر جی جی ہاں کیا ہے ہاں کوش نشست اس شراب مشکل صاحب شکر آج کل مولدار کنی چیز امیت گیس تارون پیتی بیز امیت کیا کاف چون کس مول تیز اگر گر چیز دمو سوائن دار نا صاحب شکر کاس بنام صاحب شکر بوانا مولدار مولدار این کنی چیز مولد آج این کنی چیز مولد آج یکسان کاف بنام ایس یکسان یکسان گو یکسان گو اکوی دنیا گوشترا کیا گو مثال دیو تیو کانسا مثال گو یہ چیز تیو دنیا ہی مثال دیو ہاں بلکل میں کسی سے دیکھ نفر نہیں ہاں گوشی گوشی بلکل بلکل آن نفر داشت مانت یہ تکسوکی سے یہ صدا مانت کلا صحیح صحیح آن اچھا اگر میں چا مانت کھارا گی ہنس مانت کھارا گی ہنس مانت کھارا گی ہنس مانت کھارا گی ہنس مانت کھارا گی یہ کو دنیا نا بکر عرض چیز کہہ بوشوس اکی مزازو ایشو بی مزازو یمس من چی خانی یمن چی بدل خانی بوشوس باد کردار هوش اصل یعنی اسمن چنا فرق شا بس کی پوچ ہی آفین آفین یمس کو نی منان چی تن چن خانی کون سی پت نظر تن سی دل پتا کون ہی کون سی کون ہی چی کون سی گس یم سات خانیان تے ایکشن اس شمار ہمو سی ہگن دنیا کان کتا کر سی ہے ہے ولت پانی مثلا یکسان چیز بود یا سا چو کنی بیش سرنی کنی نادر کنی نادر مگر اش چی پانمانی فرق فرق می چو آخر دا همی چو بی آخر دا بو چو گندر یعنی این چو مال اسمون بازدن شبا توی کت کور یعنی اونی اکسی دایر اسمون آفرین چو آفرین چو آش آنون اکسی دارم لبزی انسان انسان چیم سایی انسان چی مگر فرق شنش تفاوت ایش ایش پانمانی بعد چو آز گسان صفایی پروشیدی گست توی یه خودی بیاکی بیاکی بیم یم گسر کنشی نیش یم هکن هده ای بندر از که تو سامد میری منا آران تو گسی دونی گن سندال را دی گسی دونی آده گسی من مانو دونی نپادر ایشو ایشو پاد پان اصر پاد ماسم سوی جی ماسم من نای پیدر مانن هکم نی کنشی منی تازو چک گالا تو دنای دی گالا هکو سمی همسن تو دلت گلتا هرار من یشو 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 پان یم ساد مویی باشو توی ویت فرمامون فکر تو بیشان یشا اطلاعی بابا چنیس مولا یه مولا شد که دیگه یه ناشد دارد که مولا پدر مادر یه سر مولا است انسان چی تو یه شب باید پناس من شیریا تو با بندیا شیریا تاس پدر ایشان توی پاکان زبان نه آیا نمان پناس پای کیا باشو پتہ یت مز یت کیا باشو تے تن نش الگ یت مز باشو الگ
یادتری می‌نیم فرمانو یک سینه. خود چکون جای گسان. شیعت من به کار. نه چیه؟ شیعت من های کن. شیعی که تو سکال شیعی. جسم دارم بود جسم داری. خود پتر. نه یه چی چه فرق شدی از دستنی که یک سان دو بیکه. یک سان یه وقت باید. که مثال نه یه مشکل نه لکن پی موردیو ایش نه ای پیو. خود ماست یه اتمس کیا شدی از فرق زی. یه اتمس نه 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 ای پیو هن اگر میش کنی. مامان تو جیسی میشی که. ای خوی. آنها هست. میخوام باید. سپر نماز پرداخت. نشست. در رول. نه یه چو شریعت. چون شریعت باش نه شریعت پیونه. پاتی امسال من این آبایی که این پات. نه از یه که امروز مولوی تو بودن نمازی شو مولوی پرند دو تا پنج لیجو. پرند شو پنج لیجو. مگه بزرگ شما یه چی کار ثانی نیست بهش که من گویی چی ثام کردم. نه تو چی پاتی نه گویی چی شریعت شریعت شریعت. نه بیکول آکار نیم کار. مگر بوشی دوام توی کیا تربیت کریو پاتی. نه یعنی یاسموس کیا چطور نو چون شریعت است منشو. شریعت است منش های کانچی. شیعیت از من شو هر کانچی است. شیعیت چه آبود آش آش بود فرآن بچه از این رسول باشد. که دستم کس کمیه. نه تیجو. مگر تی مجبوری تی تیم تروری کرای کلام را نکنم. حالا اشکی که پیش از هست نه روش کرد. سریعه اگر چه بماند تیجی که دستم چی آشو چه باز. من چه تیز کلام دیگر سان داغی باز. نه بوشوز دبا تی وینیو یم سی لوکن تی وای تی فایده تی یوکن فیرک مال نا یاتمزا چ دوت کی یل باخز یاس مان فیکتو نه شاک فیک ماش نه شو درم کاش کا نه یوشو شای دیت اس نه چ اپ نه مگه من نشی چ سایر شای دیت نه شای مگه مان ان ماش نه شای موی مون پر مون نه وما ما مان را یک چوب و زگی نه کی یل نه یوشو مان شریعت شو یاسی یاسی یوشو نظام یاتر کیو عمل یوشو شریعت یوشو شریعت سعی میکنی حالا که تیار شد مامو پنجاه شد که سعی کرد شیجت بودشو نماز پر نمای پر نماز امشب میشاد بود تی که بودی که سعی پانس نه کیا اجلاس نه کس نه باید تو بیشتری نه شوشار نیگه سام بیشتری سعی مایی تیری که بودی شوشار نیگه تا یکی از ممکن است باز تقریبا نامت پیکپیچ. نامت پیکپیچ. الله تعالی تهیم سیار. تا یکی آشو باسامو یه مر تصوفک نیچوری من نام تان بیرون هم تاجون کی آشو بنا؟ که تصوفک اصلی مقصد تو. تصوفک مقصد تو اصلی. نه کیا؟ کیا آشو آخشو خدا؟ آگو خداشی دیکون برابر کنن. دیدای رسول الله صلی الله علیه و سلم. اکه یوتیش نیچوره. یوتیش میاد پان. کیا فکر ہے کہ کیا کی بنی فکر ہے کہ کیا بنی کیا کی بنی فکر ہے کہ مسا تیر کی کلام گچ شراب چرنے نہ کرنا بیا سب چھ یا نش یا وے دکھ من دو اتاک سم من بک من کارن گو جان ان جن تھوی تھو من جو در پر کان دین دے چھ گت سملا پون سنن پون بن انسان افلا تاکل من کا سپن دران سنن پون بن अरे मतलब क्या हो गया ये सुमन बुक में अमीन थोम लायो ठीक है मतलब गो ये चाइनीज के कान के ट्यूशन ये मन काना ने हर का चीज बंद कर गबत बोल दी अच्छा इस का सारा कासरत छे ये को ये कोश निश राज असल ता मन राजे मन के कस हां खून ये माया का स्वाद इस सुराजा जिस शरीयत की शिवत रेल बस यो तो ने पास कर ले क्या किया چلو اس کس کرو تہند شکریہ تہ دیتو پن قیمتی وقت پن خیالات کرو پیش پن ناسن کرو پیش بہ ذاتی طور تہد سٹھا شکریہ کران ناظرین بیاکھ مہمان ہے سب تہندس خدمت بیٚیہِ حاضر دیو اجازت السلام علیکم